مساكم الله بالخير، حضور كريم ومشاهدين أحباء ولجنة مبجلة. المشاركة أكتب لكم يا أحبة يا مساكين، أكتب لكم يا أحبة يا مساكين، يا أصدقاء الأماني والبطالة، يا طين ملكيته ترجع إلى طين، يا رمز قتل التساوي والعدالة، يا كلمة الحق لا جار السلاطين، يا رفقة الفجر في رحلة نضاله. أنتم ضحية خطيئة عام 90 ولا ضحية قوانين الكفالة؟ نكسة. أنتم ضحية خطيئة عام 90 ولا ضحية قوانين الكفالة؟ نكسة حزيران ولا وهم تشرين؟ من هو جعلكم على هالأرض عالة؟ هذا أنا جرح عمري ينزف سنين، أبكي على الحلم من لحظة زواله، منهار أستجدي أبواب المرابين، أصبحت أفكر أتاجر بالعمالة. منهار أستجدي أبواب المرابين، أصبحت أفكر أتاجر بالعمالة. صرت العناوين لاقي للعنا وين، إنسان حاله عن الأحلام حاله، شاعر ولي جرح وحروفي رياحين، ما أملك إلا تساهيد ورسالة عن واقع إنسان مكسور الجناحين، هوى ولحد تبرع بانتشاله، ملقى بلي أمل مكتوف اليدين، متى يطبطب على ظهره ظلاله. والدور في راسي المثقل طواحين، إلين ما تجعل عناده نخاله، مغرم وفي صدري تغني دواوين، غزل وملهمتي أجمل من غزاله، بسمال أزهى من أجداد الفساتين، طلت تغيظ البدر يوم اكتماله، قالت أبسمع شعر رديت بعدين ما يقتل الشعر يا كود افتعاله، أنا فقدت الأمل بملامة 60، ولا ني بداله ولا أرضى بداله، بالله يا صاحبي عندك أمل دين، ودي أشوف أمنياتي من خلاله. سلامتكم. الله يعافيك.